حافظ بزرگوار می‌فرماید ز کوی یار می‌آید نسیم باد نوروزی از این باد ارمدت خواهی چراغ دل برافروزی. نوروز همچون یک آیینی قدیمترینی مردمان پارسی زبان، مردمی عجم و مردمی خلق بزرگ تاجیک، یک آیینی هست تاریخ 6000 ساله دارد. در همین عنصرهایی که به فرهنگ ملی ما تعلق میگیرند رسم و آیین داخل است و نوروز از بهترین، از کاملترین، از با اعتبارترین، محتشمترین، قدیمترین و ملیترین و مردمیترین آیینی مردمی تاجیک به شمار می آید. نوروز افاده‌گر همین نکته است که یک نوع تقویم درست و واقعی روزگار ماست، برابری شب و روز. بعد نوروز فصل احیا است، مرحله آغاز احیای طبیعت و بشریت است. چرا من طبیعت و بشریت رو در یک ردیف، در یک قطار گذاشتم؟ چون که اگر بعدی برابر شدن شب و روز طبیعت کلا جامعه خود رو تغییر میدهد، همه جا مخمل، همه جا زیبا، همه جا سبز و خورم میشود، به خاک هم رخ میدمد و در پیکر انسان ها هم، در پیکر بشریت هم همین گونه احیاگری به وجود می آید، همین گونه یک زنده شوی به وجود می آید. این چیز محض از برکت نوروز است. در نوروز انسان ها عادت دارند که به حیاتی بسیار زیبای آینده امید میبندند. در نوروز مردم عادت دارند که به همدیگر صلح و صلاح میکنند. اون کینه و عداوت و اگر جرم، اگر یک قصد در سینه دارند یا یک کدرتی در قلبشون هست، اونها رو از قلبهاشون میرونند، اونها رو پاکیزه میگردونند. نوروز همین است که نه فقط خانه رو میتکنند تازه، بلکه خانه قلب ها رو هم تازه میکنند. وجود عالم باطنی خود رو به حیات نو مطابق میکنند. این یک نوع برابری طبیعی بنی بشر رو تاکید میکنند. همین فلسفه نوروز از اون وقتی که سال 2010 از جانب اسامبله گنرالی سازمان ملل تصدیق شد جشن نوروز همچون جشن بین المللی، اینک 14 سال میگذرد. این 14 سالی است که نوروز جهانی اعتراف شده است. الان که ببینید از همین 11 کشور یگان کشور مثل تاجیکستان با این گونه یک سرفرازی و با این گونه یک شکوه و شهامت و اعتباری بلند نوروز رو تجلیل نمیکنند. محض در تاجیکستان است، چون که اینجا بنابر سرچشمه‌های تاریخی مهد نوروز یعنی گهواره نوروز محض همین سرزمین امروزه تاجیکستان است. قلبی اون مثلا خراسان قدیم باشد، اگر برآمدگاه زایشگاه اون آریا باشد، اگر امروز اگر ما جستنی شویم مهد نوروز رو محض همون تاجیکستان رو سراغ میکنیم و اکثریت خلق‌های دیگر، اکثریت فرهنگ شناسانی خارجی محض به همین تاجیکستان انگشت اشارت میبرند. همین جا است گهواره نوروز، همین جا است که تمام رسم و رسوم قدیمه حفظ شده است. این بسیار عجیب است. فلسفه نوروز همین خود را جزئی از طبیعت دانستن بشر برود. اگر دیگر حکمت نوروز این است که پاک و منزه دانستن زندگی است، روزگار است، طبیعت است، محیط است، همه چیزی که انسان ها رو فرا میگیرد. آغاز حیات نو در نظر داشته می شود. این حکمت نوروز بسیار مهم است. ببینید که در همین به نوروز عادت شده است که سال تا سال، عصر به عصر، مرحله به مرحله رسم و آیین‌های جمع شدند که همگی زیبا هستند، همگی پس منظر اونها مضمون‌های فلسفی در نظر داشته، حکمت‌ها در نظر داشته میشن. فرض کنید یک همین تکانیدن خانه یا که پاکیزه گرداندن منزل، همه خودش معنی اون رو دارد که انسان وقتی که یک روزگاری به سر میبرد باید اون روزگارش مطابق به صورت و سیرتش، مطابق به رسالتش باشد. آنچنان که اخلاقش پاک و منزه است، روزگارش، محیطش،
манзилгаҳаш ҳам бояд ҳамон гуна покиза бошад. Расму оинҳое ки мо дар солҳои истиқлол аз нав эҳё кардем, ин наврӯз ки қаблан ҳам буд, аммо на бо ин гуна ҳамаю бо ин гуна шукуша омад. Масалан ҷашни сада ки қабл аз наврӯз таҷлил мешавад, ҷашни мергон, ҷашни тиргон, ҳамин 4 ҷашни асосие ки ба фаслҳои сол мутобиқат мекунад, ба 4 фасли сол, ҳамин чизҳо ҳамин оинҳои асоситарини фарҳанги миллии мо ҳастанд. Чунки ҳар чизе ки ҳар расму оину ҳар унсури фарҳанги мо ки ба табиат агар алоқаву робитае дошта бошад, вай дер мепояд, чунки дар хусусияти намоишӣ дорад ва мардум онро бевосита эҳсос мекунанд. Аз ҳамин нуқтаи назар наврӯз хеле ҷашни, масалан агар таърихаш 6000 сол бошад, боз ман бовар дорам ки агар ҳамин гуна аҷр гузорӣ шавад, ҳамин гуна эҳтиром гузорӣ шавад, ҳамин гуна қадрдонӣ шавад, ҳамин гуна масалан эҳтиёт карда шавад, ҳифз карда шавад ва ба наслҳои оянда ба мерос гузошта шавад, ман итминони комил дорам ки ҳамин миллат бо ҳамин фарҳанги қадимияш боз ҳазорҳо соли дигар